Bonsoir à tous et à toutes. Aujourd'hui, Inch'Allah, on va discuter ensemble l'examen du français de bac 1973. On va étudier comment était le français dans cette période et on peut faire une petite comparaison entre les deux modèles de français, le français de 2020 et le français de 1973. J'espère que tu profiteras de ce vidéo. S'il vous plaît, continuez jusqu'à la fin. النهارده ان شاء الله ندرس مع بعضنا نموذج امتحان اللغه الفرنسيه في الثانويه العامه عام 1973. وتعالى بقى نشوف اللغه الفرنسيه كانت عامله ازاي هناك في الفتره ديت ونحاول نقارن بينهم وبين اللغه الفرنسيه في عام 2020. ورقه الامتحان نفسها تاريخيه، الورقه الاصليه كان احد الطلاب في هذه الفتره. تابع الفيديو وشوف الفرنساوي كان عامل ازاي تستفاد بالافكار اللي كانت فيه. حضرتك غير مشترك في القناه اشترك معانا ولايك للفيديو ونشار لكل الناس لعل الكل يعرف نموذج الامتحان كان عامل ازاي في الفتره دي. لحظات ونعرض لحضراتكم نموذج الامتحان. C'est le modèle d'examen du bac du français en 1973. وده قدام حضراتكم نموذج الامتحان سنه 73. République arabe d'Égypte, ministère de l'éducation et de l'enseignement. Examen du certificat d'études secondaires générales. امتحان الثانوية العامة سنة 1973 73. Classe de sciences قسم العلمي. Deuxième langue étrangère. اللغة الأجنبية الثانية français. Preuve commune à tous les candidats. امتحان لكل الطلبة. Durée de l'épreuve 2 heures. Composition et construction de phrases. المنطقة دي كده عليها 15 بوان. السؤال الأولاني traiter l'un des deux sujets suivants A ou B. بجاوب السؤال أ أو السؤال ب. ده في رقم 1. Numéro A, vous avez visité une ferme. Décrivez-la et parlez de ce qui vous a intéressé ou amusé le plus dans cette visite. هنا بقى وصف مزرعة. أنت زرت مزرعة وتتكلم عنها ودي ممكن تشابه عندنا في المنهج كلوب بادو في أو كلوب بادو في unité 3 الوحدة الثالثة في ثالثة ثانوي. Ou الموضوع B, après avoir passé la soirée au cinéma, vous rentrez chez vous. Une surprise vous attend. Des voleurs sont venus raconter. بعد سهرة جميلة في السينما بقى رجعت للبيت ولقيت فيه حرامية. احكي اللي حصل. ده بقى وربط ما بين الدرس بتاع الحادث الاكسيدون كان في المنهج اللي فات اللي هو ان فرونسي اوسي وممكن برضه مع لو باسي كومبوزي الماضي مركب وده متواجد معانا برضه في كلوب بادو. Numéro 2 السؤال الثاني choisissez 5 des mots et expressions suivantes et faites une phrase complète avec chacun d'eux. دول أكتر من كلمة أو تعبير هتختار منهم 5 وتعمل منهم 5 جمل. وده ممكن برضو كان في عندنا سؤال في الامتحان بتاع ان فرونسي اوسي كان السؤال بتاع اكسبريسيون تعمل بيهم جمل. En plein soleil de notre mieux soigneusement à l'étranger espérez brillamment. 1 2 3 4 5 6 دول 6 مطلوب منك تعمل 5 جمل على 5 منهم. يبقى كده ايه كان 15 درجة أو قسم من أقسام الامتحان composition et construction de phrases. يعني بيبدأ بالتعبير على طول. امتحان اللغة الفرنسية في الثانوية العامة عام 1973 كان أول سؤالين عليهم 15 درجة من 30 بيتكلم فيهم عن التعبير الموضوعين يعني. أما القسم الثاني في الامتحان exercice de langue ده بقى القواعد 10 points على 10 درجات. Lisez le passage suivant puis répondez à 4 questions seulement. ده قطعة كده صغننة هي صغيرة وأراها وعليها أكثر من سؤال بجاوب عليه من خلال فهم هذا النص. L'eau du Nil est chargée d'un limon fertile اللي هو بقى مياه النيل بقى وإن هي كانت مليئة وغنية بالطمي الخصب. Cette eau est précieuse pour les cultivateurs. كانت المياه دي حاجة كده غالية وثمينة بالنسبة للمزارعين. Les paysans sont contents de l'avoir
couler à plein bord dans le fleuve et les canaux. Mais سعداء برؤياه في بعض القرى والقنوات. À quoi sert le limon du Nil? Comment les paysans voient-ils couler l'eau du Nil? Qu'est-ce qu'on a fait pour avoir de l'eau en toute saison? Que deviendrait l'Égypte sans le Nil? مصر هتبقى عاملة ايه بدون النيل؟ mettez à la voix passive ضع في صيغة المبني المجهول. Une crue abondante apporte de bonnes récoltes. مبنى القاعدة الباسيف كانت موجودة في المنهج بتاع en français aussi، وده كان بيمثل في سلسلة الدلف دلف A2. احنا النهارده شغالين في الكلاب A2 دلف A1. طيب ننتقل إلى القسم الثاني في الامتحان. برضه بتتابع الجرامير. Répondez à seulement des questions suivantes. بتجاوب على 2 من دول، يا 5 يا 6. Numéro 5, écrivez correctement les verbes entre parenthèses. هنا بصحح الأفعال. Demain matin, tu s'habillais et tu partir pour l'école. Si nous être riches, nous achèterions une automobile et nous faire de belles promenades. ده برضه مبنى القاعدة السي اللي هي بتاعت الامبرفي والكونديسيونيل. برضه الدلف A2 كان موجود في en français aussi. أما كلوب A2 اللي معانا مش جايب فيه حتة سي اللي هي بالشغل بتاعنا. Pendant que nous regardions à la télévision, mes amis venirent et nous passer ensemble une agréable soirée. هي طبيعي دي زي دي، بس هو عكس هنا فعل الشرط، مرة هنا يعني طلبوا وهنا اداني جواب الشرط، الناحية الثانية عكس الفكرة. بس نفس الفكرة مبنية على قاعدة سي امبارفي كونديشنال بريزون. السؤال السادس اللي أنا بختار منه وقال اختار 5 أو 6 أو 7، اختار 2 من دول يعني. Écrivez les phrases suivantes à la voix passive. تاني 3 جمل على المبني المجهول. Le professeur expliquera la nouvelle leçon. L'élève a écrit l'exercice de français. Le chant de coq réveille le paysan. 7 كان réunissez les 2 phrases. اربط بقى بالكلمة اللي هو ايه جابها بين قوسين دي. اربط بالجملتين ببارس كو ولوكال ودون. برضه دي موجودة لسه في الكلوب A2. واما الاثنين دول دلف A2 كانوا موجودين في en français aussi. Parce que mon oncle n'est pas venu ce soir, il est malade. Lequel? Ali a oublié le crayon. Il écrit avec ce crayon en classe. L'auto s'arrête devant le jardin. La porte de ce jardin est en bois. آخر حاجة في الامتحان وعلى 5 درجات orthographe. Recopier le texte suivant en complétant les mots. كلمة ناقصة حروف. On raconte qu'un pharaon vit en rêve cette vache grasse sort du Nil pendant qu'elle passa dans les prés. Voici cette autre maigre sortie elle aussi du Nil et devant les vaches grasses. هنا بتكلم عن 7 بقرات السمان اللي هم اللي جاوا سورة يوسف في القرآن الكريم، وربطهم بالفرعون اللي هو شاف الحاجات دي في الرؤيا. Un esclave appelle Joseph explica. وراح بقى الراجل العبد اللي سأل سيدنا يوسف عليه السلام على الرؤيا دي. Un esclave appelle Joseph explica ce son au roi ce rêve dit-il, annonce pour l'aval du Nil 7 ans d'abord suivent de cette autre de mauvaises récoltes. ده كان عرض لباقي الامتحان. يبقى حضراتكم عايزين نشوف سريع كده ورقة الامتحان ديت من تاني كده اهوت. ده كان ظهر ورقة الامتحان بالطريقين، ده ظهر الورقة، هو ده الايه سوناريير بتاع الورقة. اما كان قبل كده كان اللي هو وش الورقة كان كده. كده عرضنا على حضراتكم امتحان الثانوية العامة عام 1973، دراسة مقارنة سريعة كده شفهية سريعة، وربطها بكلوب A2 وان فرونسي سي والامتحان الموجود معنا. في نهاية الفيديو أتمنى نكون استفدنا ولو معلومة واحدة، وأتمنى يكون عرضنا عجب حضراتكم،
والسلام عليكم ورحمة الله وبركاته. كان معكم مسيو